السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے سٹارٹ۔ دوستو، اے ولاگ دا نہیں، ایویں ہک چھوٹی جہی ڳالھ کرݨا چاہندا سے۔ ساݙا مقصد اے ڳالھ کرݨ دا ہے کہ تساں ݙٹھا ہوسی کل سندھ دے وچ جیڑھا ہک اے سانحہ تھئے، ٻہوں وݙا سانحہ ہے۔ نہ او آہدن نہ آسمان پھٹے نہ زمین پھٹی ہے کہ جیڑھا اے سانحہ تھئے، ایکوں نہ تھیوݨا چاہیدا ہئی، لیکن اے زمین پھٹی نہ آسمان، لیکن اوکوں چاہیدا ہے کہ جیویں ہݨ ساݙے کول وی الحمدللہ ساریاں زمیناں ہن، ساݙے پاسے وی جانور وین لڳن، لیکن اساں اے کائنی کریندے کہ ہک بے زبان کوں اتنی تکلیف ݙیو، تاں انہیں بے زبان کوں تکلیف ݙتی ہے۔ ہݨ تساں ݙٹھا ہوسی کہ کیمل دی کیا حالت ہے، اللہ کوں فریاد کریندا پئی ہے۔ تساں حضرت صالح علیہ السلام دا واقعہ سݨیا ہوسی کہ او واقعہ کیویں ہئی۔ تے ایویں واسطے ساکوں وی آواز اٹھاوݨی چاہیدی۔ تساں ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو تاکہ او درندے او قانون دے کٹہرے دے وچ آون، انہاں کوں سزا ملے، انہاں کوں تکلیف ملے، ول انہاں کوں پتہ چلسی کہ بے زبان نال کیویں کریندی ہے۔ ساݙے کول اتھاں زمیناں ہن، جانور اتھوں لنگھدن، ٹپدن، ساݙے زمیناں دے وچ وی آندن۔ اساں اے تاں کائنی کریندے کہ جانور کوں تکلیف ݙیوں چا۔ اساں مالک کوں آکھ ݙیندے ہیں، میاں انہاں دا خیال کرو، یا فصلاں یا کجھ ہے۔ باقی اے فصل ہے، اے زمین ہے، انہاں دا وی حق ہے، جانوراں دا وی حق ہے کہ او وی زمیناں دے وچ آ سڳدن، لیکن اتنا ظلم نہیں کرݨا چاہیدا۔ اڳے اڄ تمام دوستاں کوں حج مبارک ہووے۔ اڄ ہے حج دا ݙینہہ، دا ساݙے حاجی حجاج کرام انہاں ماشاءاللہ حج دا فریضہ ادا کر گھدا ہوسی۔ باقی اساں وی اتھاں کن حج ماشاءاللہ اڄ حج دا ݙیہاڑا ہے، تمام اہل اسلام کوں حج مبارک ہووے۔ میں بھیا کنوں پچھاں اوندے کمنٹ کیا ہن، او ایندے بارے کیا رائے رکھدے، اوندے رائے وی گھنے۔ جی بسم اللہ دوستو، کل جیڑھی ہے اے بہت ہی وݙا غمگین ݙینہہ، کیونکہ اے ہک قسم دا ساݙے واسطے بلیک ݙینہہ، کیونکہ بے زبان جانور دے مطلب کہ انہاں او کیتی ہے کہ او ٻول وی نہ سڳدے، اللہ دی ذات تے او گڑگڑاندے پئے، لیکن اللہ پاک نے اجر ݙتے۔ او جتنے وی وݙیرے ہن، او جتنا وی مطلب کہ کم کیتے، او ہیں ٹائم جیل دے اندر ہن۔ تے اللہ پاک اجر ݙیوݨ والا، اللہ پاک اوکوں اجر ݙتے سی، انہاں کوں سزا وی ملسی، انشاءاللہ سزا مل وی ڳئی ہے۔ باقی تساں سارے ایویں آواز اٹھیندے رہو، تے انہیں کوں کیفر کردار تک، انہیں جیڑھے اے کم کریندن ظالم لوگ، اے کیفر کردار تک پہنچن، انہاں کوں سزاواں ملن۔ انہاں نے ایویں لتاں کپیچن ٹکیچن، ول انہاں کوں لڳسی پتہ کہ بے زبان جانور نال کیویں کریندی ہے۔ اپݨی رائے دا اظہار وی کریسو اور ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کریسو تاکہ زیادہ پھیلے اور انہاں کوں زیادہ زیادہ سخت سزا ملے۔